رومي مقرف حمشته بإمنت كاب صدقنا بقويتنا بإيسوس كريستوس مس እግዚአብሔር سلام ألنا بوخعا نابز حزل لنا يتصقى بإمنت آتنا بتسفى تخافلت خبر እግዚአብሔር سلسخونا ون نمكحلنا بزي طرح يكونن تي مكرا تعجزتي خمزم سلز فلتنا بمكرانا دما نمكح مبر بتعجزتي صنعات بصنعات كع تسفى يركب اتا تسفى اي تحفرنيا بتستوعبنا منفس قدس فقر እግዚአብሔር اب لبنا مليء ايمو نحنا دخمات نتلنا كريستوس بتوسن غزي من تحاطان موت كند صادق زموت ኳ ዝርከበ ይመስልን كند حياواي سب ግና كموت ዝደፍር ምናልባሽ አይም ተሰአንን ይኸውን ግና ንሕና ገና ሓጣን እንተለና ክርስቶስ ምእንታና ሞይቲ እሞ እግዚአብሔር እታ አባና ዘላት ፍቅሪ በዚ የርአል እምባር ሕዚ ብደሙ ጸደቅና ካብ ኮና ካብቲ ቁጣዓኡ ደኣ ብኡ ክንደይ ብዝበለጸ ዘይንድሕን ንሕና ጸላእቱ እንተለና ምስ እግዚአብሔር ብሞት ወዱ ተዓረቅና ካብ ተዓረቅና ደኣ ብህይወት ወዱ ክንደይ ብዝበለጸ ዘይንድሕን እዚ ጥራሕ ግና ይኮነን በቲ ብኡ ዓርቂ ዝረኸብና ብጎይታና በኢየሱስ ክርስቶስ ጌርና በእግዚአብሔር ንምክሐለና ብሰንኪ ሓደ ሰብ ኃጢአት ናብ ዓለም ኣተወ ብምክንያት ኃጢአት እውን ሞት መጸም ኩላቶም ስለዝበደሉ ድማ ሞት ናብ ኩሉ ሰብ ተሓላለፈም ሕጊ ሙሴ ቅድሚ ምምጽኡ ኃጢአት ኣብ ዓለም ነበረ እንተኾነ ኣብቲ ሕጊ ዘይነበረሉ እቲ ኃጢአት ከም ኃጢአት ኣይቁጸርን ነበረ ሞት ግና ካብ ኣዳም ጀሚሩ ክሳዕ ሙሴ ኣብቶም ከም ኣዳም ትእዛዝ ብምጥሓስ ኃጢአት ዘይገበሩውን ነጊሱ ነበረ ኣዳም ከዓ ምሳሌቲ ክመጽእ ዘለዎ ነበረ ግና ጸጋ እግዚአብሔርን እቲ ኣበሳን ሓደ ይኮነ በኣበሳ ሓደ ሰብ ብዙሓት ከም ዝሞቱ እቲ ጸጋ እግዚአብሔርን እቲ ብኸምኡ ዝተውሃበ ናይቲ ሓደ ሰብ ማለት بقويتنا إيسوس كريستوس ترخبه وتسقى أبو زحات يمنا بزحلو تي بسقى ترخبه وهبتو كم ساعبين نايتي بحد سبز مسحاتيات أيكونن بحاتيات حد سبز مسافردي كونني أصعب دحر حاتيات بوزحات تهابت سقى خعا صدق أفرين موت بسنك حاتيات حد سب كاب نجسة أتم بزح سقى እግዚአብሔርን وهبتو صدقن زرخبو دآ بت حد سب إيسوس كريستوس أب هيوت كندي بليصوم زي نجسو مبار كمتي بناي حد سب بدل ناب كل سب كننيز مسأ كم قدما بناي حد جبر صدقي نكل سب هيوت اتهب صدق مسات بزي مئزاز حد سب بزحات هاتان كم زخونو كم وخعا بمئزاز اتحده بزحات صدقان كون يوم حاتيات مئنتي خبزح حقاتو أبت حاتيات زبزحو ግና ኣብኡ ጸጋ የመና በዝሐ ስለዚህ ከምቲ ሓጢአት ሞት ብምምጻእ ዝነገሰ ጸጋ እግዚአብሔር ከዓ ከምኡ በኢየሱስ ክርስቶስ ጎይታና ብጽድቂ ንዘለዓለም ሕይወት ክነግስ እዩ